شرپند شما گندگا کہ چچو مطلب رش ہیں پبلک ہے۔ مردم گوشگاں کہ کتاب اے زمانگ ءَ، کتاب انچو ارزشت نیست ہیں، بلے من گوشاں کتاب ارزشت ہستے۔ دروت و دراہ بات شرپندیں چاروک گوشداروک، من احسان خاموش ہر دو جاگہ نشتے تو وش و دراہ سلامت باتے، امروز بہار باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپند مرچی ما اتکگیں 18می کراچی انٹرنیشنل بک فیئر، اے کہ استیں کراچی ایکسپو سینٹر بوگا ہیں، اے مرچی گڈی روچ انت ایشی کہ کتابانی نمائش ادا بوگا ہیں، کتابانی نیمگا گوں ما ہمراہ داری بکنیں۔ بیائے۔ شرپند شما گندگا کہ چچو مطلب رش ہیں پبلک ہے۔ مردم گوشگاں کہ کتاب اے زمانگ ءَ، کتاب انچو ارزشت نیست ہیں، بلے من گوشاں کتاب ارزشت ہستے۔ دلچسپی نہیں، مردم گوں موبائل ءَ گٹاں، موبائل ءَ گوں، موبائل گیم، موبائل کتاب، آئی توکا موبائل توکا وانا۔ بلے ما سرپد باں شما انچو مخلوق ءَ دیست کت کنے، راج توکا کہ انچو مردم اتکے کتاب زورگ ءَ، کتاب وانگ ءَ، کتاب مطلب ارزشت ہستے۔ بیا ما شمارا کتاب پیش داریں کہ ادا چے چے کتاب ہستے، چونیں قسم کتاب ہستے کہ آ چارت کت کنے۔ بڑی کنے ادھر اسٹال آنا کتابانی۔ شرمندہ ہی کسے ہے حال ما کہ چارت ہے اولی حال ہے دا کتاب ما چارت۔ کتاب، بازیں کتاب مردم زورگا ہیں۔ بلے من دو سے روچ پیسر اصل اتکگ تا من وتی کتاب زرتگاں، بلے دو حال نمبر 2 ءَ رویں، پدا 3 ءَ رویں، چاریں ہودا چی چی ہستے۔ انچو رش لگ گئے، گوشے منڈی، گوشے کتابانی کستے دا نمائش بوگا۔ بیا گڑا۔ ما چارگا ایں ادا کتاب، اے اسٹال ءَ منا چک کہ ارزان تر، سستا تر رسیت کت کنیں اے بک اسٹال ءَ۔ اے چونکہ مئے طبیعت ءِ کتاب ءَ، ما اشانا زرت کت کنیں۔ شاعری ءَ گوں نزیکی کناں، شاعری ءِ باروا ہم من جہد کناں کہ یک کتابے بزوراں۔ بھائی صاحب، یہ کتنے کی ہے ڈسکاؤنٹ کے ساتھ؟ 360۔ 50-50 نہیں ہے کیا؟ 50-50 نہیں ہے۔ ہاں؟ سر، ٹھیک ہے، چلو میں اور دیکھتا ہوں۔ کدی مطلب 40% ہوں کنا، 60%، 50%۔ 600 کتاب ہے، منا 360 دئیگا انت۔ تو منی ہیالا حراب نہیں، زورگ لوٹی منا۔ ہچ کے کتاب، انچو پیج کتاب ہے۔ صحیح نا؟ تو اشی واسطہ کہ استے زورا۔ یہ لو بھائی صاحب۔ ہاں، ایسا کر دو۔ دگہ بگر۔ شکریہ۔ فائدہ ایشی مطلب ایشی کہ کتاب دوستی ہلاس نہ ایں مردمانی کرا، ہما کہ وانوکیں راج ءَ، وانوکیں قوم ءَ، شما دیست کنے کہ انچیں یک رشی ءِ توکا منی سر کپتا کہ گوشے ادا چیز پہ مفت بہر انت۔ کتابانی نیاد چہ گوستگیں زمانگ ءَ انوگیں وھد ءَ کتابانی نیاد باز ودتا، کہ کاغذ ءِ نیاد ودتا، گیش بوتا۔ بلے ادا من چوشیں اسٹالے گندگا نہ کہ ادا بوت کن کہ یک کنڈے ءَ جاگے ءَ بلوچی کتاب ایر بہ باں۔ بلے من باقاعدہ یک اسٹالے چوشیں گندگا نہ کہ ادا بلوچی ءِ کتاب باں۔ ادا اردو، انگریزی، فارسی، ہندی، ہرچ زبان ءِ کتاب دست کپی و آ ہمک تہر ءِ کتاب کہ آ گونڈوانی ادب بہ بی، زالبولانی لبزانک بہ بی، یا معیشت بہ بی، سیاست بہ بی، ادب بہ بی، ہرچ سبجیکٹ ءَ مارا کتاب ادا مارا دیست کنیں کہ مارا رسی۔ من سرمد اتکگیں مرچی ہمے کتابانی چارگ ءَ، سرمد کتاب چارگ ءَ۔ تو ما چاریں کہ اگہ مئے یک کتابے منا دست کپت، ما زرت کہ منی تبا گوں ہور بوگ ات، منا دوست بوگ ات۔ ما دیست کنیں کہ چاریں نیمگا مہلوک کتاب ءِ بہا زورگ ءِ ہاترا۔ اور ما شمارا گوشاں کہ چھٹی ءِ روچے، اناں، چھٹی ءِ روچے نہ، مرچی دوشنبے، بزاں منڈے۔ اور انگت ءَ مرچی بلے گڈی روچے کتابانی۔ گران ءَ کتابانی نیاد گران انت۔ ما گندگاں کہ مردماں کاگد تیلی وتی پر کتگ انت، کتاب ءَ روگا ہاں، بیگ پر کتگ انت، کتاب زورگا ہاں، روگا ہاں۔ باید مارا شمارا ہوں گوں کتاب ءَ یک ہمگرنچی بی۔ گوشنت کہ کتاب ایوکی ءِ سنگت انت، ترا ایوکی ءَ تئیگا کم کم ترینی۔ تئی سنگت انت، تئی دوست انت۔ واقعی وتی ایوکی ءِ ہمراہ ءِ شوہازا ادا مردم اے 18می کراچی انٹرنیشنل بک فیئر ءِ مخلوقات ادا ہفتگ۔ ادا بلے انگریزی ءِ مزنیں کساس ءَ کتاب ہستاں۔ دگہ ہم ہستاں، اردو کتاب ہم ہستاں، بلے انگریزی ءِ بازیں کتابے ادا دست کپیت۔ ما رویں ہال نمبر 3 ءِ تہا، چاریں کہ ادا چونیں چونیں کتاب ہست۔ بیا گوں ما ہمراہداری بکنیں۔ البتہ اے ما چارگ ءَ ادا اے آکسفورڈ اردو سلسلہ، آکسفورڈ یونیورسٹی ءِ، آکسفورڈ یونیورسٹی پریس ءِ بک اسٹال انت۔ بلے آکسفورڈ ءِ کتابانی اسٹینڈرڈ انچو کہ است مزنیں، آئی ءِ نیاد ہم سک باز، باز انت۔ بلے ما گندیں کہ مزنیں کساسے مردم زورگا ہاں، مردم وتی بیگاں پر کنگا زورگا ہاں۔ اور مطلب کتابانی ادا ترا یک فائدہ ایش انت کہ لاہور ءِ، اسلام آباد ءِ، پنڈی ءِ یا دگہ جاگہ ءِ کتاب ہم ترا ادا رست کت کناں کہ یکیں جاگہ ترا رست کناں۔ باز رندا مطلب اردو بازار ءَ برو کتابے زورگا تو اے بی کہ ہما کتاب کہ لاہور ءَ چہ چاپ بوتگ یا اسلام آباد ءَ یا دگہ جاگہ چاپ بوتگ، آ کتاب ترا نہ رساں۔ بلے اے وڑ یک سال یک رندے اے کتاب میلہ کہ لگی، بک فیئر لگی، تو آئی یک مزنیں فائدہ ایشی کہ یکیں جاگہ ترا جتا جتا پبلشرزانی کتاب دست کپا۔ اور بیا ما دیما چاریں کہ است چے استیں گوں ہمراہ۔ اے شرفمندہ ہال نمبر 3 کہ ما ادا اتکگیں۔ ادا شما دیست کت کنے اسلامک بکس دستیاب۔ اے کتاب میلہ ہمک سال دسمبر ءِ ماہ ءَ بی۔ او ہما مردم کہ منی ولاگ ءَ چارگاں، آ بژن و افسوزی گاں کہ ہاں پرچا اے کار نزرتگ۔ اے زہگ ءَ گونڈو آں، اشانی وتی انوینشن ءَ ایجاد آں کہ اے جوڑ کنگا۔ اے گونڈو ءَ شو زہگ ءَ شما گندگا کہ وتی یک چیئے جوڑ کنگا۔ بیٹا کیا بنا رہے ہیں؟ جی انکل، میں ایک کار بنا رہا ہوں۔ اچھا۔ میں اس طرح کے مجھے دکھائیں۔ اسے دیکھ کے بنا رہا ہوں میں۔ اچھا، اس کو دیکھ کے بنایا۔ کہاں سے سیکھی آپ نے؟ آپ اس کو دیکھ کے بنا رہے ہیں ابھی؟ اچھا۔ ہماری کمپنی ہے ایکسپر ایجوکیشن نیم سے، ادھر ہم یہ سب چیزیں سیکھتے ہیں۔ ابھی ہم نے اسٹال لگایا ہے، تو ایک بچے کو آرڈر آیا ہے، صحیح۔ بنا کے دینے، اس کی بس کو بنا کے دیں۔ ٹھیک۔ جی شرمندہ، اے مطلب زہگ کہ آہاں وتی مطلب چیزانا ونتا، در برتا، اے وڑے اے ٹائپ چیزانا کسے بنائینگا۔ اے آپ توکا کسے اے وت اے سرجما کسے اے زہگا وت جوڑ کتگا، ایک سیلے پٹ کتا اشیا اور اشیا کسے وڑا جوڑ کتا۔ اے آپ توکا اشیا چلائیں۔ بیٹا چلا کے دکھا سکتے ہیں؟ اے ایشانی زہگانی وتی مطلب ساچشت ہیں، ایشان وت جوڑ کتگ ہیں چیزاں۔ جی؟ یہ واٹر پروف ہوتا ہے، اس کے اندر اگر پانی چلا جائے، اچھا۔ تب بھی یہ چلتی ہے۔ اچھا، واٹر پروف ہے۔ صحیح، صحیح۔ Thank you بیٹا۔ جی، شرمندہ شما دیست کہ کتابانی ہواری ءَ زہگاں من شمارا پیش داشت کہ آ وانگ ءِ ہواری ءَ آہانا اسکول ءَ وتیگا، مطلب، آہانی یک کریئیٹو یک مائنڈے یا دماغے جوڑ کناں کہ آ چیزاں جوڑ کت بکناں، وتی بنائینت کت بکناں۔ کتاباں گوں یک سنگتی ءِ مزنیں فائدگ ایش کہ مردم چہ دنیا ءِ ہما ہندیمیں چیزاں آہاں چہ ہوں آژناگ بی، آ تریں ادب، لٹریچر بہ بی یا کہ تئی زند ءِ اے دگہ جتا جتائیں پڑ بہ باں۔ ما دیست کت کنیں کہ مردیں آدم ءَ ابید زالبولانی ہم مزنیں کساسے کہ آ کتابانی بہا زورگ ءَ چچو دلچسپی زورگ ءَ ہاں۔ من شمارا براں یک پورشنے کہ اودا سرجمیں کتاب انگریزی کتاباں، او انگریزی کتابانی نیاد چہ ایدگہ کتاباں گیشتر انت۔ بلے شما دیست کت کنے کہ چہ حد تک مردم اے کتاباں ہم، اے گران نیادیں کتاباں زوراں، اشتوکا زالبولانی گیشتر چی ہستیں کہ آ کتاباں بہا زوراں۔ چار دیست کت کنے کتاباں۔ اے درست انگریزی ءِ کتاب اَنت، قصہانی کتاب اَنت، دگہ کتاب اَنت۔ کیسے ہیں؟ خیریت، ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ میں شام صاحب انشاءاللہ ایک دو دن میں آپ کو بھیج دوں گا۔ میں نے کلیکٹ کی شاعری جو قاضی صاحب کی، عطا شاد کی اور نئے نسل کی جو جتنی شاعری ہے میں نے کلیکٹ کی، میں آپ کو ٹرانسلیٹ کر کے بھیج دیتا ہوں، ٹھیک ہے، کچھ ہی دنوں میں۔ Thank you, thank you. اچھا، اس کی کوئی ہدیہ؟ نہیں، یہ اس وقت اپنا کہ آپ پڑھیں اور اپنی رائے لکھ کے دیں۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے، ٹھیک ہے۔ Thank you, thank you, thank you. شکریہ۔ اچھا، اے شام صاحب کہ استیں، نوشکی پروگرام، ہمیں بلوچی پروگرام بوتا، ہم کہ استیں گون بوتا گو، اتکا گو، ہاں، پروگرام۔ جنگ و ایدگہ اخباراں کہ استیں لکھی، باز سینئر ہیں کہ استیں صحافی۔ اور محمود شام صاحب یک ناولے استیں شب بخیر، شب بخیر باز کہ استیں خوبصورت زیبائیں کہ استیں ناولے۔ وانگ کرزی۔ جی ہو۔ ما اے ہال کہ استیں وزٹ کتا، کتاب ما چارتا۔ محمود شام صاحب مارا وتی کہ استیں یک میگزینے دات، ماہنامہ اطراف۔ نوں ما درکائیں رویں ڈنا۔ اور منی یار شما ہم سیل کتا، شما دیستگا، ما شمارا پیش داشتا، ادے کہ استیں کتاباں گوں مردمانی چچو دلچسپی، چچو کتابانی دوست داروکیں مردماں کہ آ کتاباں گوں چچو مہر داراں۔ بدییں کہ وتی زہگاناں اے سکینا بدییں کہ آ کتابانی گوں مہر بداراں، کتاب بزوراں، کتاب بواناں، تاکہ آہانی باندات شر بہ۔ تو بیائے گڑا ما شمارا بریں ڈنے نیمگا۔ ایشی ایڈیٹر ہیں، اطراف ہے۔ اے باز زمانگ ءَ چہ محمود شام وتی اے میگزین ءَ چاپ ءُ شنگ کنگ ءَ انت۔ اطراف ءِ نام ءَ کراچی ءَ چہ در کیت انت۔ اشی تہ جتا جتا ٹاپکانی سرا نبشتانک ہوار انت، جتا جتا ایں چیز ہوار انت۔ ہمک ماہتاک یا ماہنامہ ءَ در کیت انت۔ ایشی کہ اشانی کرا اشتہار وغیرہ مسئلہ نہ انت۔ شہر ءِ تہ، شہر ءِ توکا مختلف سہولت ءُ چیز ہستاں، تو آ وتی میگزین ءَ شریں وڑیا چاپ ءُ شنگ کت کناں، پدا بہا ہوں باں۔ مئے کرا بدبختی ایش کہ بلوچی ءِ کتاب 15، 20 سال ءَ پیسر ہوں آہانی 500 کساس چاپ بوتا۔ انو ہم کہ استیں مئے کرا 500 چاپ بی۔ بلے تو دیست کت کنے دا دیما کہ مردماں ہم کہ استیں وتی شاپر پورے پر کتگاں کہ استیں روگ آہاں کتاب زرتگاں۔ مطلب ایش کہ اے قوم، اے دگہ قوم کتابانی گوما یک بلاہیں مہرے ءَ۔ مئے کرا یک رجحانی شریں اتکا۔ شرمندہ شمارا ما پیش داشت اے کراچی ایکسپو بک فیئر، کہ اے 18می بک فیئر ات۔ ما سیل کت، کتاباں چارت۔ ما ہمے گوشگا اتاں کہ مئے کرا ہم بلوچستان ءَ مکران ءَ یک شریں رجحانے۔ منور، من کہ تربت ءَ چنچو کتاب بہا بوتگا؟ تقریباً 35 لاکھ ہے۔ 35 لاکھ کتاب بہا بوتگا۔ اے شریں مطلب رجحانے نا، نو ادا یک ریکارڈ ہے۔ ریکارڈ ہے۔ اور نو پنجگور ءَ من کہ 7 لاکھ یا 6 لاکھ کتاب بہا بوتگا۔ پنجگور ءَ بوتگا اور گوادر ءَ ہم گوادر ءَ ہم شریں وڑے ءَ، شریں وڑے ءَ بوتگا۔ شریں وڑے ءَ بوتگا۔ او بلے ادا تو دیست کت کنے، وہ خیر مزنیں شہر ہے، میگا سٹی ہے، ادا اگاں مردم یک شاپرے کتاب پر کن، منی خیالا اے چو عجبیں گپے نہ ایں، آنے واسطہ کروڑانی حساب بہا بی باید ایں۔ ہاں، شرمندہ۔ مرچی یاترا ہمینچو بس ایں، وتی کستر اسحاق خاموشا موکل بدیت، پاکیں ہاوندے میار باوٹ۔